السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات، آج ہم جانتے ہیں سورہ یاسین کے بارے میں۔ سورہ یاسین پڑھنے اور سننے کے بے شمار فائدے ہیں، لیکن اگر آپ نہیں جانتے ہیں تو اس ویڈیو پر بنے رہیے، ویڈیو کو اسکپ بالکل نہ کیجیے، کیونکہ سورہ یاسین کی فضیلت بے شمار ہے اور اس کو سب سے پہلے یہ سعادت حاصل ہے کہ وہ قرآن عظیم میں ہے۔ اللہ تبارک و تعالی نے قرآن عظیم کو ایسی عظیمت بخشی ہے، ایسا مرتبہ بخشا ہے کہ پڑھنے والے، سننے والے، دیکھنے والے کو سب کو اللہ تبارک و تعالی ثواب عطا فرماتا ہے۔ سورہ یاسین مکی ہے، یعنی مکہ شریف میں نازل ہوئی ہے۔ یہ 22ویں پارے پر شروع ہوتی ہے اور 22ویں پارے پر سے شروع ہوتے ہوئے 23ویں پارے پر مکمل ہو جاتی ہے۔ اس کی فضیلت بتاتے ہوئے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ تحقیق ہر چیز کے لیے دل ہے اور قرآن کا دل سورہ یاسین ہے۔ جو شخص سورہ یاسین پڑھتا یا سنتا یا لکھتا ہے تو اللہ تبارک و تعالی اگر وہ پڑھتا ہے، پڑھنے والے کو 10 کلام مجید، سننے والے کو 10 کلام مجید، لکھنے والے کو 10 کلام مجید، یعنی جو جس کام میں مشغول رہتا ہے تو اگر وہ 10 کلام مجید پڑھے تو اس کو کتنا عرصہ لگے گا۔ لیکن کوئی بندہ اگر ایک مرتبہ صحیح سے سورہ یاسین پڑھ لے اور پڑھ نہیں سکتا تو صرف سن لے تو انشاءاللہ تبارک و تعالی اللہ پاک اس کو 10 کلام مجید پڑھنے کا ثواب عطا فرماتا ہے۔ سورہ یاسین کے بے شمار فائدے ہیں۔ ایک اور روایت میں آتا ہے کہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں کہ اپنے مردوں کے پاس میں اس کو پڑھا کرو، حالت نزا کے وقت اس کو پڑھا کرو۔ حالت نزا میں اگر کسی شخص کے پاس میں پڑھا جاتا ہے تو اس وقت میں اللہ تبارک و تعالی 10 فرشتوں کو نازل فرماتا ہے، جس سے ہوتا یہ ہے کہ بندہ اگر اس کی روح قبض ہونے والی ہوتی تو آسانی کے ساتھ میں نکلتی ہے، اور اسی کے ساتھ ساتھ وہ فرشتے پھر اس کے جنازے، نماز جنازہ میں بھی شامل رہتے ہیں، اس کے لیے دعائے مغفرت بھی کرتے ہیں۔ اور اللہ تبارک و تعالی کی وہاں پر جس جگہ پر سورہ یاسین پڑھی جاتی ہے تو اللہ تبارک و تعالی کی رحمت بھی نازل ہوتی ہے۔ اس کے بے شمار فائدے احادیث میں اگر یہ آتا ہے کہ اگر بھوکا پڑے تو وہ اس کو بھوک اللہ تعالیٰ اس کی دور فرما دے گا، اللہ تعالیٰ اس کے لیے غیب سے رزق کے انتظام عطا فرما دے گا۔ اگر کوئی پریشان ہے تو اللہ تبارک و تعالیٰ اس کی پریشانی کو دور فرما دے گا۔ اگر کوئی بے اولاد ہے تو اللہ تبارک و تعالیٰ اس بے اولاد والی تنگ دستی کو دور فرما دے گا، یعنی اللہ تعالیٰ اس کو ایک نیک صالح اولاد عطا فرمائے گا۔ اگر کوئی تنگ دست ہے، پریشان ہے تو اللہ اس کی پریشانی کو دور فرما دے گا۔ جس کے گھر میں رزق میں برکت نہیں ہوتی، پیسے میں برکت نہیں ہوتی اور ادھر سے آتا ہے ادھر چلا جاتا ہے، تو ایسے حالات میں بھی آپ سورہ یاسین سننا شروع کر دیجئے، انشاءاللہ تبارک و تعالی اللہ نے چاہا تو اللہ آپ کی تمام ان پریشانیوں کو دور فرما دے گا۔ اور بندہ جب قرآن عظیم کی تلاوت کرتا ہے تو سب سے پہلا اس کو اعزاز یہ ملتا ہے کہ اللہ تبارک و تعالی اس کو ثواب عطا فرماتا ہے، اور اسی کے ساتھ ساتھ وہاں سے نحوست، پریشانیوں، بلا ببا، بھوت جنات کا خاتمہ ہوتا ہے، اور پھر اس کے بعد میں اللہ تبارک و تعالی اس جگہ پر رحمت کی بارش عطا فرماتا ہے۔ اب آپ خود سوچیں، جس جگہ سے پریشانیاں دور ہوں گی اور جس جگہ سے اللہ تعالیٰ نحوست، جن بھوت، تمام بلا ببا کا خاتمہ فرما دے گا اور اس جگہ پہ اللہ کی رحمت نازل ہو، تو جس جگہ پر اللہ کی رحمت نازل ہوگی اس جگہ پر تو اللہ تبارک و تعالیٰ کی طرف سے برکتیں اتریں گی، رزق میں برکتیں اتریں گی، رزق میں زیادتی ہوگی، تنگ دستی دور ہوگی، پیسے کی بے برکتی دور ہوگی، پیسے میں برکت ہوگی۔ اگر آپ کے پاس میں پیسہ ادھر سے آتا ہے ادھر چلا جاتا ہے تب بھی اللہ تعالیٰ ایسے حالات میں آپ پڑھیے، اللہ آپ کی ایسے حالات میں مدد فرمائے گا، اور سورہ یاسین کی برکت سے اللہ آپ کی تمام پریشانیوں کو دور فرمائے گا۔ یہ ایک سورہ مبارکہ ایسی ہے، اس کو دعائے حاجات بھی کہا جاتا ہے۔ آپ جس مقصد کے لیے پڑھیں گے، جائز مقصد کے لیے، اللہ تبارک و تعالی آپ کے جائز مقصد میں کامیابی عطا فرمائے گا۔
और अल्लाह तबारक व तआला आपकी गैब से मदद फरमाएगा। अगर आपकी दुकान है, आप दुकान में पढ़ना चाहते हैं तो दुकान में पढ़ लीजिए, नहीं पढ़ सकते तो सिर्फ सुन लीजिए। इंशाअल्लाह ताला आपके सुनने से परेशानी दूर हो जाएंगी, दुकान की बेबरकती दूर हो जाएगी, सारी बंदिशें टूट जाएंगी और तमाम ताले यूँ कहिए अगर लगे हुए किसी तरीके के रोक के ताले लगे हुए तो उन रोक के तालों का यूँ कहिए ख़ात्मा होकर अल्लाह आपके लिए रिस्क की बारिश अता फरमाएगा। दुकान में ग्राहक आएंगे, दुकान में बरकत होगी, पैसे में बरकत होगी, गले में बरकत होगी और अल्लाह पाक आपकी तमाम परेशानियों से हिफाजत भी फरमाएगा, ज़ाहिरी बातिनी भी, और बला बबा से भी अल्लाह पाक आपकी हिफाजत फरमाएगा। और जिस मकसद के लिए भी पढ़ेंगे या सुनेंगे तो अल्लाह ताला जायज़ मकसद में कामयाबी अता फरमाएगा। तो हम समझते हैं कि आपको इस तमाम बातें समझ में आ चुकी होंगी। चलिए अब हम पढ़ते हैं सूरह यासीन। आप उसको समाअत कीजिए, फ़ोन को एक साइड में रख दीजिए या आप अपने कानों में ईयरफोन या ब्लूटूथ वगैरह लगा लीजिए। अब हम पढ़ते हैं, चलिए आप सुनिए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यासीन वल क़ुरआनिल हकीम इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तक़ीम तंज़ीलल अज़ीज़िर रहीम लितुन्ज़िर क़ौमन मा उन्ज़िर आबाउहुम फ़हुम गाफ़िलून लक़द हक़्क़ल क़ौलु अला अक्सरिहिम फ़हुम ला युमिनून इन्ना जअलना फ़ी अअनाक़िहिम अग़लालन फ़हिय इलल अज़क़ानि फ़हुम मुक़महून वजअलना मिन बैनि ऐदीहिम सद्दन व मिन खल्फ़िहिम सद्दन फ़अग़शयनाहुम फ़हुम ला युबसिरून वसवाउन अलैहिम अअन्ज़रतहुम अम लम तुन्ज़िरहुम ला युमिनून इन्नमा तुन्ज़िर मन इत्तबअ अज़्ज़िक्र व ख़शिय अर्रहमान बिलग़ैब फ़बश्शिरहु बिमग़फ़िरतिन व अज्रिन करीम। इन्ना नहनु नुह्यिल मौता व नक्तुबु मा क़द्दमू व आसारहुम व कुल्ल शैइन अहसयनाहु फ़ी इमामिन मुबीन। वضرب लहुम मसलन अस्हाबल क़रिया इज़ जाअहल मुरसलून إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون
وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا يوقظون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما هلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا
هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم
تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم 2 فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا يوقظون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون
وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون
ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون। यहाँ से सूरह यासीन मुकम्मल हो चुकी है। अब आइए मुख्तसर सी हम दुआ करते हैं। या अल्लाह तबारक व ताला, जो हमने सूरह यासीन पढ़ी है, पढ़ने में सुनने में किसी तरीक़े की जाने अनजाने में कोई गलती खामी, मौला उन गलतियों खामियों को मुआफ़ अता फ़रमा। या अल्लाह हमारी इस पढ़ने को अपनी रज़ा के ख़ातिर मौला कबूल अता फ़रमा। या अल्लाह इसका सवाब हुज़ूर अकरम रहमत आलम नूर मुजस्सम सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह में पेश करते कबूल फ़रमा। या अल्लाह तबारक व ताला, इसकी बरकत से हमने जो पढ़ी सुनी है, अल्लाह पढ़ने सुनने की बरकत से मौला हम सब की तमाम परेशानियों को दूर फरमा। मौला जो बीमार होने शिफा अता फरमा, जो कर्ज़ में मुब्तला होने कर्ज़ से नजात अता फरमा। या अल्लाह जो बे औलाद हैं उनको नेक साले औलाद अता फरमा। या अल्लाह जिनके लिए गैब से रिश्तों के इंतज़ाम नहीं आ रहे, मौला गैब से रिश्तों के इंतज़ामात अता फरमा। या अल्लाह जो परेशान है उनकी परेशानियों को दूर फरमा। मौला जो बीमार है उन्हें शिफा अता फरमा, जो कर्ज़ में मुब्तला है उन्हें कर्ज़ से नजात अता फरमा। या अल्लाह जो गैर मुक़द्दमे में फंसे उनको रिहाई अता फरमा। हालात हिंदुस्तान को बेहतर अता फरमा। सबको आपस में भाईचारे के साथ ज़िंदगी गुजारने की तौफ़ीक़ अता फरमा। या अल्लाह हम सबको इस मुल्क हिंदुस्तान से सच्ची पक्की मोहब्बत पैदा फरमा। या अल्लाह और गहराई के साथ हमें अपने इस वतन से मोहब्बत की तौफ़ीक़ अता फरमा। या अल्लाह तू रहमान है, सब पे रहम अता फरमा। या अल्लाह तू करीम है, सब पे करम अता फरमा। फ़लस्तीन व गाज़ा के मज़लूम मुसलमान, कश्मीर के मुसलमान, मौला तमाम आलम इस्लाम के मज़लूम मुसलमानों की हिफाजत फरमा। मौला इस हिंदुस्तान को सब में आपस में इत्तिफ़ाक़ इत्तेहाद भाईचारे के साथ ज़िंदगी गुजारने की तौफ़ीक़ अता फरमा। इस गुलदस्ते को मेरे मौला यूँ ही महकता अता फरमा। या अल्लाह हिंदुस्तान को तरक्की अता फरमा।
یا اللہ اس کو دشمنوں کی نظروں سے حفاظت فرما، یا اللہ اس کو بد نظری سے حفاظت فرما، یا اللہ جن جن نے دعا کے لیے کہا اللہ ان کی جائز تمنا آرزو کو پورا عطا فرما، مولا جو پریشان ان کی پریشانیوں کو دور فرما دے، یا اللہ اپنا فضل کرم رحم عطا فرما دے، ہم سب کا خاتمہ بالخیر عطا فرما دے۔ چینل پر نئے چینل کو سبسکرائب کر دے۔ ملتے جب تک اگلی ویڈیو میں، اللہ حافظ۔